Bonsoir et bienvenue dans cette séance de conjugaison. On va voir le présent, comment conjuguer des verbes usuels au présent. كيفاش نديروا la conjugaison des verbes usuels, يعني les verbes اللي كيتستعملوا بزاف au présent. Alors commençons d'abord par une lecture de ce paragraphe. Actuellement, les tigres sont en danger. On détruit les forêts où ils vivent. La pollution de la mer tue les animaux et les oiseaux marins. En ce moment, des tortues ne peuvent pas retrouver les plages où ils sont nés, car des hôtels y sont construits. Dans nos jours, il existe encore des pêcheurs qui remplissent leurs bateaux de poissons sans respecter la période de repos biologique nécessaire pour la reproduction des espèces. شرحوا شي شوية. Actuellement يعني حاليا النمور في خطر. On détruit يتم تدمير الغابات التي تعيش فيها أو حيث تعيش. La pollution de la mer تلوث الأنهار كيقتل الحيوانات والطيور البحرية. En ce moment يعني في الوقت الراهن أيضا أو حاليا أو Bien, alors les tortues السلاحف ما كتقدرش توصل لي بلاج اللي تولدات فيها اللي هي تولدات فيها. علاش؟ لأنها ديك لي بلاج تبنات فيها دي زوتيل. دون نو جور أيامنا هذه مازال كاين بعض الصيادين اللي كيملاو البطوات ديالهم بالأسماك بدون أدنى احترام لهذيك الفترة ديال الراحة البيولوجية اللي هي أساسية للتكاثر ديال الأنواع. يعني كيكون واحد الفترة كتسمى الفترة البيولوجية، هي الفترة اللي كيمكن ديك الأسماك كتكون كتوالد فيها ولا كتزاوج فيها وخصها توضع البيض ديالها، ومع ذلك يتم اصطيادها، وهذه المسألة كتأثر على الأنواع ديال الأسماك. Bien, عندنا la première question. Je relève les verbes conjugués et je coche la bonne case. غادي نديرو هنايا les verbes conjugués ناخذوهم من هذا التكست هذا. On va dire si le verbe conjugué au passé ou bien au présent. Les verbes conjugués au texte هما كتبناهم في هذا الجدول هذا. عندنا le verbe sont اللي هو le verbe être il est conjugué au présent. Le verbe détruire اللي هو le verbe détruire au présent. Le verbe vivre, le verbe vivre au présent. Tue, le verbe tuer au présent. Peuvent, le verbe pouvoir au présent. Sont nés, le verbe naître mais au passé. Sont construits, le verbe construire au passé lui aussi. Remplissent, elle est au présent. Existe au présent aussi. باش كنعرفوا le verbe s'il est conjugué à un tel temps ou bien à l'autre كنشوفوا la terminaison باش نعرفوه. Eh bien, l'exercice 2 عندنا qui exprime le présent dans les phrases du texte c'est dessus. هاد le texte اللي شفناه و les verbes اللي شفناه اسمو هي la valeur ديالهم. Qu'est-ce qu'il exprime؟ علاش كيدل واحد الفيرب conjugué dans le présent؟ كيدل على ثلاثة د الحوايج. C'est bien. كيدل على أن هذاك الفعل راه كيوقع ديك الساعة اللي كنهضروا عليه، وكيدل على واحد المسألة أخرى اللي هي لابيتود، شي حاجة اللي كتوقع دايما. باغ اكزومبل نقولوا لو تران باس ا 8 يعني التوقيت ديال داك التران راه هي 8 كيدوز دايما اليوم غدا بارح مع 8 اللهم الا تأخر. فوالا. وعندنا لا فيغيتي جينيرال. لا فيغيتي جينيرال هي شي حقيقة اللي ثابتة، شي مسألة اللي ثابتة. نقولوا باغ اكزومبل لو بوسون في دون لو، السمك كيعيش في الماء. اي بيان سور السمك ما كيعيش في الهواء، كيعيش فوق الشجرة. سي اون فيغيتي جينيرال. غنقولوا مثلا لا تيغ تورن، الأرض تدور. كانت كدور وباقي كدور وغتبقى كدور وكل شيء بإذن الله، مي سي اون فيغيتي جينيرال. الوغ غير هو بالنسبة لهذا السؤال ثلاثة هنايا جو كوش لا بون ريبونس. أنا كيبان لي أن هاد جو كوش لا بون ريبونس راها جوج وثلاثة راهم سؤال واحد. هاد الثلاثة هادي مكانش خصها تكون، هاد الرقم ثلاثة مكانش خصو يكون هنا، لأن الجواب ديال هاد الجوج هما هاد الخيارات هادي اللي كاينة هنا، وراه كلها أون دوا لا كوشي. لو بريزون دو لينونسياسيون يعني مثلا شي حاجة كتوقع في اللحظة اللي راحنا كنهضروا عليها. باغ اكزومبل نقولك دابا لا بلوي طومب، لا بلوي طومب هي دابا راه كطيح، ملي ما غتبقاش طيح ما غيبقاش صالح نقولوا هاد الجملة.
le présent de la vérité générale هضرنا على شنو هو شي حقيقة اللي ثابتة ثم le présent de l'habitude شي حاجة اللي habituelle كتوقع ديما ولا شي par exemple on dit on dort la nuit كنعسو في الليل هذه شي حاجة اللي عادية d'habitude oui très bien alors passons maintenant à l'exercice de je manipule et je réfléchis عندنا je classe seulement les verbes conjugués au présent dans ce tableau. هاد les verbes اللي شفنا هنا وهنا فيهم واحد جوج qui ne sont pas au présent au passé. إذا غناخدو غير الآخرين اللي conjugués au présent plutôt نكتبوهم هنا ونكملو الجدول. Voilà. Les verbes هما كتبناهم هنا عندنا le verbe sont عندنا détruit, tue, peuvent, existe, remplissent. وهنايا عندنا لو راديكال. لو راديكال شنو هو؟ كنجيو لو فيرب وكنحيدو له لانفينيتيف. الانفينيتيف هو ديك العلامه الصغيره اللي كتكون عنده دوك جوج حريفات اولا ثلاثه كيكونوا في الاخر ديال لو فيرب وبهم كنعرفوا لو فيرب اسكيلي ان فيرب دو بروميير لو دوزيام او بيان لو تروازيام جروب هذاك هو كيتسمى لانفينيتيف الوغ الا حيدنا لانفينيتيف كيبقى لنا لو راديكال سي بيان فوالا عندنا لو فيرب اتر ما عندوش راديكال ما عندوش تيرمينيزون بالنسبه لو بريزون بعدا l'infinitif هو le verbe être وأيضا ما عندوش groupe. Le deuxième verbe هو détruit يعني دمر. Le radical هو détruit. C'est bien. Alors عندنا I, T في la terminaison ديالو. Le verbe هو détruire. C'est un verbe du troisième groupe. Le verbe tue. Le radical هو tue. La terminaison E. Ou l'infinitif tuer. ER à la fin. C'est un verbe du premier groupe. Le verbe, quatrième verbe, peuvent. Peuvent. Il y a le radical. La terminaison ENT. L'infinitif pouvoir. C'est un verbe du troisième groupe. عندنا existe. Existe. بلا E. Il y a le radical. La terminaison, exister, il y a l'infinitif, c'est un verbe du premier groupe. Remplisse, rempli, il y a le radical, I de S-E-N-T, il y a la terminaison, remplir, c'est l'infinitif. Alors c'est un verbe du deuxième groupe. باش عطنا un verbe du deuxième groupe, على حقاش عنده هنايا هاد I de S, عاد la terminaison E-N-T اللي هي ديال le présent. C'est bien. Dans la partie je m'entraîne, je complète les verbes conjugués au présent par les terminaisons qui conviennent. Il y a des verbes, ils sont conjugués au présent. On va dire la terminaison convenable. La terminaison المناسبة ليهم. قبل منها نشوفوا بعدا نتذكروا ديك la terminaison ديال le présent. Voilà, ناخذوا le verbe exister. اللي هو un verbe du premier groupe, la terminaison, l'infinitif ديالو هي ER, c'est bien. Alors, عندنا في les terminaisons تاعو E avec je, ES avec tu, E avec elle, ONS avec nous, EZ avec vous, ENT avec il, la troisième personne du pluriel. نفسهم اللي كاينين avec un verbe du troisième groupe. Voilà, nous avons conjugué ici le verbe remplir, qui est un verbe du deuxième groupe. Je remplis, le بالزرق هو le radical, ou le بالحمر هو هي la terminaison avec IS, avec je remplis IS avec tu, je remplis IT avec il ou bien elle, nous remplissons I2S ONS avec nous, remplissez I2S EZ avec vous, ils remplissent I2S ENT. حنا بالنسبه لينا دابا في هذا السؤال هذا في هذا التمرين هذا علاش غنعتمدوا علاش غنمشيو نقلبوا باش نعرفوا لا تيرمينيزون كونفونابل غنمشيو لو سوجي من لو سوجي غنعرفوا لا تيرمينيزون اللي غنستعملوا وغنشوفوا هذاك لو سوجي اللي عندنا تماك فينا هو لو برونون بيرسونيل المناسب ليه واش هو مناسب ليه جو ولا tu ولا il nous vous ou bien il du troisième personne du pluriel عندنا هنا لي زانيمو اسمو هي لا برونون بيرسونيل الملائمه ليها il la troisième personne du pluriel. Alors, on va dire de E-N-T. Très bien.
Voilà, la flore et la faune représentent انت باسكو عندنا جوج الحوايج هنا لا فلور اي لا فون. شنو هي لا فون؟ لا فون كنقصدوا بها جميع الكائنات الحيه الحيوانيه. لا فلور جميع الكائنات الحيه النباتيه. représente اذا هادو راهم بجوجهم ان بلوريال جوج représente avec ENT. L'homme devient, l'homme c'est le verbe devenir, et la conjugué avec la troisième personne du singulier, on dit devient, il devient. Nous protégeons. هنايا حيدنا الانفينيتيف اللي هو ار مي ضروري نحتفظوا بديك او لان الا ما حيدناها حيدنا هاد او غنقراوها نو بروتيغون. فوالا نو بروتيجون نوتر بلانيت. tu dois faire une recherche sur le braconnage. خصك دير واحد البحث على لو براكوناج، هو الصيد ديال الحيوانات بديك الفخاخ ولا حتى بالبنادق ولا شي واحد الصيد غير شرعي. سي بيان. لو دوزيام اكزيرسيس عندنا ان جو، واحد اللعبه. هادو عندنا واحد ثلاثه ديال الطابلات ومعلقين فيهم واحد اللوحات، هذه فيها سافوار، هذه فيها بروندر، وهذه فيها الي، ودي فيرب هنايا طايرين مرميين. سي بيان، فيه هادو مكتوبين في واحد الورق ومحطوطين. سي بيان. غادي يجي دابا كل واحد وغادي ياخد واحد البطاقه من هادو ويحطها فوق الطبله ديال لو فيرب ديالها. هذا راه غير لعب، ولعب النيت بسيط بزاف كاع. هاد ليكزيرسيس هذا ما خصوش يكون في القسم السادس، هذا خصو يكون عند التلاميذ ديال القسم الرابع. سي بيان، سا سي تري فاسيل. على هنا حنا كتبناهم هنايا، وعندنا لي فيرب ديال سافوار هما هادو، لي فيرب ديال بروندر ولي فيرب ديال aller هما هادو. Tous ces verbes ce sont des verbes du troisième groupe. Savoir ou prendre ou aller كلهم des verbes du troisième groupe. بالنسبه لك انت في القسم السادس خصك تكون تعرف دير لا كونجيغيزون ديال هاد لي فيرب هادو، ماشي تعرف تحط البطاقات مع كذا كذا. Ça c'est très facile هادشي هذا. C'est bien. Oui. Alors, on va voir l'autre exercice. Alors, l'exercice de je m'évalue. عندنا جو كومبليت بار، عندنا كيلك فيرب ايسي كي سون كونجوغي او بريزون، وغنعمرو بهم هاد الفراغات هادي. عندنا لو فيرب طونت، سيتادير لو فيرب طونتي، يعني دار واحد المحاولة، حتى بالدارجة كنقولو طونتي ولا كي طونتي. فوالا. عندنا لو فيرب سون اي سو سون سي لو فيرب اتر، وهنا فورنيس لو فيرب فورنير ان فيرب دو دوزيام جروب. فورنير يعني كيعطي ولا شي حاجة بحال هكا. On va dire pourquoi l'éléphant d'Afrique est-il menacé. علاش الفيل الافريقي مهدد. Les éléphants en Afrique sont tués. يتم قتل الافيال في افريقيا pour leur défense، من اجل ديك الانياب ديالهم. كي فورنيس دو ليفوار، لان هي المصدر مناش كنجيبو العاج، كل حاجه مصنوعه من العاج راه الاصل ديالها هي الناب ديال واحد الفيل. utilisé pour la fabrication des objets décoratifs et les touches de piano. المصيبه ان هاد كنقتلوا الفيل على باش نصاوبوا ديكوراز دي زوبجي ديكوراتيف، ولا باش نصاوبوا هذيك المفاتيح ديال البيانو، باش نعزفوا مع راسنا الموسيقى غنقتلوا حيوان بحال الفيل. فوالا. on tente de trouver un substitut. راه الان يتم البحث على واحد الماده تكون بديله لهذيك العاج ديال الفيل pour donner une chance de survie aux éléphants، باش نخليو هاد الافيال تعيش tranquille. Alors on va dire, alors pour l'exercice 2, j'observe les photos puis je complète par des verbes conjugués au présent et j'indique la valeur du temps de chaque phrase. نشوفوا هاد التصويرات هادو، واخا الصراحه ما غنحتاجهمش بزاف. سي بيان. وغنكملوا هاد لي فراز هادو avec des verbes conjugués au présent وغنقولوا la valeur du temps. Est-ce que c'est le présent de l'habitude ou bien le présent de la vérité générale. عندنا الأولى aujourd'hui ces enfants la cour de l'école. هاد les enfants هادو aujourd'hui راهم كاينين في la cour de l'école، مي واش هما دايرين تماك؟ واش فوالا. فوالا جاوبنا في خلال هذا الجدول هذا. درنا هنايا لو فيرب اللي خصو يكون à chaque phrase، وهنا درنا la valeur ديالو. عندنا a le verbe هو sont. On par exemple ces enfants sont dans la cour de l'école et c'est le présent de l'énonciation. le présent ديال ان هذا الفعل كيوقع في اللحظه اللي كنهضروا عليه. détruit
L'homme détruit la nature, c'est une vérité générale. Les slogans actuels sensibilisent le citoyen, dit l'habitude. Très bien. Tu dois, ou bien tout le monde doit protéger la terre, c'est une vérité générale. C'est la fin de cette séance. صادقا كنتمنى لكم الاستفادة. S'il vous plaît, abonnez-vous, like, partagez, كتبوا كومونتير إلا كنتو بغيتو شي حاجة نطرقوا لها، شي حاجة مازال نزيد نشرحوها أكثر أو شي حاجة ما فهمتوهاش. والأساس قراو مزيان، اجتهدوا مزيان. Au revoir.